نے شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہیں کنو کئی سوال کیتے آگے علی نساس اپنی اولاد دی تربیت کیویں کرو؟ فرمائنے اچھا اولاد دی تربیت کیرے طریقے نال کرنی؟ آگے سن علی دا کو میں فرمان سنے نہ بیان فرمائنے دو جہاں دے سردار والی کوثر شافی کوثر محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ جلے بال پیدا تھیوے 10 سال تک ہوتے نہ حاکم وہ آکے ابا فلاں چیز چاہی دی تو آکے پترہ حاضر ہے فلاں گال مننی ہے پترہ حاضر ہے جلے 10 سال دا تھی ونے وہ کو آکے پترہ ہون تو حاکم نہیں میں حاکم تو حاکم نہیں میں حاکم 10 سال تو گھنتے 21 سال تک ان دی فل نگرانی کرنی آیا کہ نماز پڑھ دے یا نہیں پڑھتا ان دی محفل چنگی ہے یا نہیں اگر تین دی نگرانی کیتی تو دنیا تو چلیا ویسے تیرے پچھو عمال کھاتا نامہ کھلیا رہے ویسے اگر نگرانی نہ کی تو ماں تو پہلے تے کو سبق مل ویسے کہ میرا پتر کیا ہے امام روم نے